ساݙے رلے میلہ ݙیکھیا۔ کوئی میلہ ہے، سئیں شاہ عیسیٰ دی نگری ہے۔ کوئی میلہ ہے۔ میݙے مرشد پاک دا میلہ ہے۔ واہ۔ سئیں شاہ عیسیٰ دی نگری ہے، میݙے مرشد پاک دا میلہ ہے۔ کہیں کیول رام دا میلہ ہے، کہیں کافر کوٹ دا میلہ ہے۔ واہ۔ واہ۔ اساں من دی تریہہ وسماوݨ لیوں آئے ہاسے سئیں دے درشن تے۔ واہ۔ ساݙے درشن تے اکھ تریہہ وسمئی، روح تازی تھئی۔ واہ۔ کیا بات۔ کوئی میلہ ہے، اے وت چیت وچ لڳدا ہے، یعنی چیت ہک مہینہ ہے، بہار وچ۔ کوئی چیت رے پھلیں چتری ہوئی۔ آہا۔ کوئی فجر سنوری ستری ہوئی۔ آہا۔ کوئی انڳل نپ کے بابے دی ہے پہلی واری میلے وچ۔ آہا۔ کوئی انڳل نپ کے بابے دی ہے پہلی واری میلے وچ۔ ہر شے دو تر تر ایں ݙیہدے تک تک۔ ہر شے دو تر تر ایں ݙیہدے جیویں پہلی وار جہان تے ہے۔ آہا۔ کیا کہنے۔ واہ، واہ، واہ۔ ہر شے دو تر تر ایں ݙیہدے جیویں پہلی وار جہان تے ہے، جیویں اکھ وچ درشن پھپھڑا ہے۔ آہا، آہا، آہا۔ جیویں پہلی وار جہان تے ہے، جیویں اکھ وچ درشن پھپھڑا ہے۔ کوئی چادری سٹ کے مونڈھے تے ایویں ٹردا ویندا ہے میلے وچ، جیویں کل کائنات خریدی ہے۔ کیا بات ہے، کیا کہنے۔ کوئی چادری سٹ کے مونڈھے تے ایویں ٹردا ویندا ہے میلے وچ، جیویں کل کائنات خریدی ہس۔ کوئی بٹن کھول کے ٻانہہ مارے۔ کوئی ٻانہہ تے دل بݨویندا پئے، آہا۔ کہیں ناں لکھوایا مندری تے۔ کیا کہنے، کیا کہنے۔ کوئی بٹن کھول کے ٻانہہ مارے۔ آہا۔ کوئی ٻانہہ تے دل بݨویندا پئے، کہیں ناں لکھوایا مندری تے۔ کوئی کاٹھی والے گھوڑے تے ہک چکری دے وچ گھمدا پئے۔ کیا کہنے۔ کوئی اچی گول چنجیکل تے بھوئیں توں اسمان تئیں بھوندا پئے۔ آہا۔ کہیں پاسوں ڈھاڈھی، کہیں ڈھاڈھی دے اے نعرے ہن۔ ڈھاڈھی یعنی جیڑھا کمپیئر ہے۔ اوکوں سرائیکی ڈھاڈھی آ۔ کہیں ڈھاڈھی دے اے نعرے ہن، اللہ ہر شے آپ بݨا سڳدا ہے، اللہ ہر شے آپ ونڄا سڳدا ہے۔ اے ݙو دھڑ والا بچہ ہے، اے عورت ہے، ہک مورت ہے، یا کوئی شیرݨی دا دھڑ دان۔ کیا کہنے، کیا کہنے، سبحان اللہ، سبحان اللہ۔ کیا بات ہے یار، واہ، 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 واہ۔ کیا بات ہے۔ کہیں ڈھاڈھی دے نعرے ہن، اللہ ہر شے آپ بݨا سڳدا ہے، اللہ ہر شے آپ ونڄا سڳدا ہے۔ اے ݙو دھڑ والا بچہ ہے، اے عورت ہے، ہک مورت ہے، یا کوئی شیرݨی دا دھڑ دان تھی ہے۔ آہا، آہا۔ پنج پیراں والی ڳاں ݙیکھو، اے ٻکری ہے، ایں ٻکری تے رب سوہݨے اپݨا ناں لکھوائے۔ ہائے ہائے۔ کیا بات، کیا بات۔ اے ٻکری ہے، ایں ٻکری تے رب سوہݨے اپݨا ناں لکھوائے۔ کوئی میلہ ہے، کوئی جوکر ہے، کہیں سرکس دا جیکوں اپݨا چہرہ نہیں لبھدا۔ کیا کہنے۔ بھائی، بہت کیا کہنے مرشد، واہ، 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 واہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ کوئی جوکر ہے کہیں سرکس دا جیکوں اپݨا چہرہ نہیں لبھدا۔ کوئی شیر ہے جیندے چہرے تے ہک خوف ہے آدم زادے دا۔ یار، کیا کہنے۔ کوئی شیر ہے جیندے چہرے تے ہائے، ہائے، خوف ہے آدم زادے دا۔ ہک پنجرے جتنے جنگل وچ کئی کرتب کر کے جیندا ہے۔ ہائے، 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 ہائے۔ کیا کہنے یار، واہ، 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 واہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ پنجرے جتنے جنگل وچ۔ کوئی شیر ہے جیندے چہرے تے ہک خوف ہے آدم زادے دا۔ ہک پنجرے جتنے جنگل وچ کئی کرتب کر کے جیندا ہے۔ کوئی کھوہ ہے جیڑھا موت دا کھوہ۔ ہاں ہاں۔ جتھاں جیوݨ کھیݙ ہے، کھیݙ دے وچ داء لاوݨی پوندی ہے زندگی وی۔ ہائے، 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 ہائے۔ ہک چنتا کوئی شے مکݨ دا جیڑھا کھوہ دے وچ کھݙویندا ہے۔ ہائے، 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 ہائے۔ واہ، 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 واہ۔ واہ، واہ، واہ۔ ہک چنتا کوئی شے مکݨ دا جیڑھا کھوہ دے وچ کھݙویندا ہے۔ کوئی ڄٹ ہے کھوہ دے ڳل تے ہے۔ جیندے منجھ منجھلی ڳل ڈھولݨ ہے، ہک ہتھ وچ سیر جلیبیاں دا، ہک ہتھ وچ ٻلدی سگریٹ ہے۔ کوئی ڄٹ ہے، کیا کہنے۔ کھوہ دے ڳل تے ہے، جیندے منجھ منجھلی ڳل ڈھولݨ ہے، ہک ہتھ وچ سیر جلیبیاں دا، ہک ہتھ وچ ٻلدی سگریٹ ہے۔ جیڑھا قید دے نویں فوٹو دا۔ جیڑھا قید دے نویں فوٹو دا، انہاں کھوہ دے نچدے پریاں تے من سلوہ دان کریندا۔ یار، کیا کہنے، کیا کہنے۔ واہ، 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 واہ۔ سبحان اللہ۔ واہ مرشد، واہ۔ جیڑھا قید دے نویں فوٹو دا، انہاں کھوہ دے نچدے پریاں تے من سلوہ دان کریندا پئے۔ کوئی میلہ ہے۔ کوئی شام کوں گھر دو ویندے ہوئے او اپݨے خالی کھیسے کوں ٹٹلیندا ویندا مونجھا ہے۔ اڄاں سک اے میلہ ݙیکھݨ دی، اڄاں چھک اے میلہ ݙیکھݨ دی۔ کوئی میلہ ہے، کوئی پپل کیول رام والا۔ اے مطلب ہے ہݨ او مقامات ہے۔ کوئی پپل کیول رام والا جیندے پتراں دے وی ݙر رادھا ہے۔ واہ۔ کوئی پپل کیول رام والا جیندے پتراں دے وی ݙر رادھا ہے۔ دربار دی سامݨی کندلی تے کوئی ݙیوے کھیر دے ݙیوے ہن۔ کہیں چٹے نانگ دے آدر وچ دربار دے در دا ٹل چپ ہے، ساہ ساہ چپ ہے، پل پل چپ ہے۔ آہا۔ جے ٻولے تاں ہک بھڄن ڳاوݨ والا بس۔ کیا کہنے۔ جے ٻولے تاں ہک بھڄن ڳاوݨ والا بس، ہک جاتر جڳیندی ماہی دے۔ جاتر آہدن جیڑھے جن کھیݙدن۔ ہک جاتر جڳیندی ماہی دے، ڳل جھڳوں ہن، ڳل لالاں ہن۔ آہا۔ کوئی میلہ ہے، کوئی کافر کوٹ ہے روہ دی چوٹی تے۔ ایں روہ توں روحاں راجاں دیاں، ایں روہ توں روحاں راݨیاں دیاں، کݙی چڑیاں تے، کݙی کاگا کوئی، کݙی کال کڑچھیاں بݨ بݨ کے میلہ ݙیکھݨ آندیاں۔ کیا کہنے، کیا کہنے۔ روہ توں روحاں راجاں دیاں، آہا۔ ایں روہ توں روحاں راݨیاں دیاں۔ ڳل ہے مطلب اتھیں وسدے ہن نا، مجاہد۔ کہ ایں روہ توں روحاں راجاں دیاں، ایں روہ توں روحاں راݨیاں دیاں، کݙی کاگا کوئی، کݙی چڑیاں تے، کݙی کال کڑچھی بݨ بݨ کے میلہ ݙیکھݨ آندیاں ہن۔ کوئی میلہ ہے میݙے مرشد دے دربار اتے، کوئی چادر چاڑھݨ والیاں دی ہک ٹولی ہے، وچ دولی ہے۔ آہا۔ میݙے مرشد دے دربار اتے، کیا کہنے۔ چادر چاڑھݨ والیاں دی وچ ہک ٹولی ہے، وچ دولی ہے۔ جیڑھے مرشد دے دربار اتے ہر سال دی چادر چاڑھ کریں، بے انت مراداں پا ویندن، جیڑھے من دی تریہہ وسما ویندن۔ کوئی ہݨ رزلٹ ہے سر کہ کوئی میلہ ہے۔ اے کوئی اتھاں ہر کوئی جیوݨ آندا ہے۔ واہ۔ اتھاں ہر کوئی جیوݨا چاہندا ہے۔ کوئی جیوݨ ہے جیڑھا چار چدھاروں وچھا پئے۔ کوئی دہشت گرد دے کن دے وچ ہک واری ونڄ کے آکھے، آ ساݙے رلے میلہ آ ݙیکھے۔ ہائے، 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 ہائے۔ کیا کہنے۔ واہ، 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 واہ۔ سبحان اللہ۔ کیا کہنے۔ واہ، واہ، مرشد۔ کیا کہنے۔ واہ، واہ، واہ۔ واہ، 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 واہ۔ اچھا، کیونکہ لاشعوری طور تے مطلب ہک دماغ اتھیں کھڑوتا ہے نا، ہر شے اچ اے وڑ آندے ہن۔ شکار وی ہو نا دہشت گردی دا، جیڑھا کیا کہنے۔ واہ، واہ، واہ۔ ہݨ اے میرے نال تازہ دھماکہ تے۔ ہاں، ہاں، لڳے رہنا۔